دوستو اے شپیشل پروگرام صبح کا کالو کا درویش خان دی پارٹی جتنے بھی سارے گروپ ساری سنگت میرے دوست آدھے یار درویش خان کو پروانہ بھول گیا وہ درویش خان کو میں نہیں بھولتا گودا گار سن درویش خان اے ذرا گیت مت کر سنے دا پیا واہ واہ توجہ کرے سو مہربانی کر سو میری کیسٹ پوری ڈٹھی کرو اوکے اوکے ہاں اوکے بالکل واہ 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 مرد مريض كتير لا تلاني بيت تباكي يو تشيل قوحان تي دالي جار وي قوحان بيت تباكي تيو شرد تاني آن تدا ਤਾਣੇ ਵੀ ਚਿਤਵਾ ਕੀ ਤਮਾ ਹਾਇ ਸਰਤ ਚੜਾ ਲਾਵੇ ਤਾ ਜਦ ਮਾਣ ਵੀ ਚਿਤਵਾ ਕੀ ਤਮਾ ਵਾ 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 ਕਾਲਾ ਰੰਗ ਮੋਰਾ ਤਾ ਇਹਦੇ ਪਿੱਛਾ ਕਿਉਂ ਰੁਲਦੇ ਸਾਕੂ ਕਈ ਸ਼ੈ ਢੋਲ ਪਿਲਈਏ